دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گند و نند کنیں۔ مرچی گوں یک انچیں واجہے ءَ گوما مئے گند و نندیں کہ واجہ ءِ سیادی گوں ساز و زیمر ءَ ایں، جدید نوکیں زمانگ ءِ ساز و زیمر ءَ ایں۔ واجہ لہتے وہدیں، بازیں وہدیں بلکیں گوشگ ءَ ایں۔ آئی ءَ ہرچی کہ گوشتہ، دل و جان ءَ گوشتہ، گوما گوشتہ، باز زیبائیں وڑے ءَ گوشتہ۔ منی گوما مرچی ہمراہداری کنگ ءَ ایں بلوچی زبان ءِ ورنائیں شاعر، نبشتہ کار اصغر لال۔ و مئے مہمان انت واجہ مرچی، واجہ محمد رفیق بلوچ۔ محمد رفیق بلوچ، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ، وتی منتوار ایں کہ تو مارا اے گران بہائیں وہد ءَ چہ وہد دئیگ ءَ ئے و مرچی گوما ادا ہمتران و ہم دیوان ئے۔ مئے واسطہ بھی وش قسمتی مرچی گوں ترا دوچار کپتے ما اور گپ و تران بیتا مئے فون ءِ ذریعہ۔ جی، جی، مرچی الحمدللہ ما شما ملاقات کو، برات اصغر ہم ملاقات کو ما۔ جی، جی۔ تئی جند ءِ بابت ءَ خیر اصغر لال ترا بازیں جست پرس ہم کناں، من ہم جست پد کناں، بلے ما ترا وش اتک گوشیں کراچی ءَ آیگ ءَ و ترا ما اولی جست ءَ اے کناں کہ کراچی ءَ تئی آہگ انوں کہ تو اتکئے کراچی ءَ زیمر ءِ ریکارڈنگ ءَ یا نوکیں چیزے تئی البم ءِ چیزے آیگ ءَ؟ جی ہو، منی البم پیداکیں چار ریکارڈ آں استاد شوکت سبزل کنی، منی زیادہ ریکارڈنگ استاد شوکت ءِ کرا۔ جی، جی۔ مئے دنیا سرپدی ہستی ماشاءاللہ، مطلب منی ہر چیزے من لوٹاں، بلے من مگوشاں آ سرپد بی، بھئی ایشی چی لوٹگے۔ صحیح، جی۔ اور ہمے سبب الحمدللہ ما، مئے شریں سنگتی، ما براتیں دوئیں، رابطہ بھی ہستے، مسقط بھی موجود ہے، ما رابطہ کنے فون ذریعہ۔ جی۔ اور وقت کائیں ما استاد شوکت ءِ کرا انشاءاللہ۔ جی، جی، جی۔ محمد رفیق صاحب، ما چو وتی انٹرویو سلسلہ دیما برگ لوٹیں۔ و ما شمارا بندات ہمے جست کنیں کہ شما بنا کجا مردمے ہو، کدی ہو، کجا پیدا بوتگے؟ ما ویسے ہستی تو بنیاد مئے بلوچستان ءِ گے۔ بلوچستان کجام نیمگ ءَ؟ بلوچستان ءِ مئے پسنی ءِ گے ما۔ پسنی ءِ بنیاد مردم۔ پسنی ءِ، ہو، منی پت پیرکن درستیں جاگہ پسنی بیتا۔ گڑا ہما زمانگ ءَ منی پت کسان بیتا، گڑا شتگ مسقط، باز کس مردم معاشی تلاش ءِ واسطہ درتکگ، لہتے شتا خلیج ءَ، دبئی ءَ، بحرین ءَ کتا۔ پت شتا، جی ہو، منی پت شتا، گڑا ما ہمود مئے پیدائش ایں۔ منی پیدائش ویسے بحرین ءِ گے۔ اچھا۔ اور پت مسقط ءَ کار بیتا، مسقط ءَ پد شت بحرین ءَ، گڑا بحرین ءَ ما پیدا بیتا ہمود ءَ، باقی برات گوار درو مسقط ءَ بیتگاں۔ سال شمارا یاد بی کجام سال بوتا؟ اے واجہ 26 دسمبر 1966۔ اچھا۔ ہاں۔ اچھا، شما مارا اے گوشت کہ شما بندات ءَ بحرین ءَ وانتا یا ہمود عمان ءَ وانتا؟ نہ جی، ما عمان ءَ وانتا۔ اے تو ہم کار سلسلے سے، نیوی ءِ کار بیتا، گڑا شتا بحرین ءَ۔ چیزے سال ہمود بحرین ءَ بیتا، پدا واپس ٹرانسفر بی، شفٹ بی اتت مسقط ءَ گڑا۔ شما منی قابلیت چون تعلیم ءَ چنچکے؟ تعلیم ما وانتا بیچلر۔ اچھا۔ او بیچلر مطلب کامرس ءِ توکا، بزنس ءِ توکا۔ بلے۔ گڑا اے زیمل ءِ دنیا شما کدی اتکگے؟ چتو شما؟ زیمل واجہ منا ویسے کسانی انچو شوق بیتا نا، مئے کرا زانا انڈین، پاکستانی اودا باز آں۔ گڑا کسانی منا شوق بیتا، نشتے تا ایک ہوٹل یا ہمودا مسقط ءَ چو ٹیبل ءَ جنگ ءَ تا، منا شوق تا۔ ینگ تا ایدم نہ 16 سال ءَ، 17 سے یاد نہ کناں ما۔ بلے گوشی بھئی تئی آواز محمد رفیع ءَ ملی، من محمد رفیع منی نام ہے۔ اچھا۔ منا محمد رفیع، محمد رفیع انڈیا جنا اٹ ما زمانہ سوشل میڈیا نہ بیتا۔ جی۔ کس نہ چی بیتا، چی بیتا، گڑا ما گڑا کوشش کو رفیع بارے زیادہ بزانا ما۔ ایشی چہ پیسر تو رفیع بارے ہچ نہ زانگا، نہ زانتا؟ ہچ نہ زانتا۔ اچھا۔ بالکل ہچ نہ زانتا ما۔ جی، جی۔ منی پت مختصر بیتا رفیع چہ جما گپے تا وہ براتا کو کہ منی پت رو رفیع شو ءَ چا، لائیو شو ءَ۔ ہاں۔ گڑا رفیع ہما زمانگ ءَ ٹور بیتا خلیج ممالک ءَ دانا۔ صحیح۔ گڑا منی ناکو ءِ پت ءِ برات آ بیتا گترا۔ ناکو حسین منی پت ءِ برات بیتا، گڑا آ گترا کارا بیتا، منی پت ءِ دا۔ گڑا رفیع ٹور بیتا گترا، من ناکو حسین بھی شتا۔ ما درو فیملی رفیع چین ءِ بڑے فین ءَ، مطلب یعنی۔ اچھا۔ بس ہمے روچا رفیع شو بی، گڑا ہمے روچا ما پیدا بیاں۔ پت کہ اودا گوشی تئی لوگی ما برتا اسپتال ءَ، سلمانی اسپتال ءَ۔ گڑا کہ من نام محمد رفیع ایر کا۔ اچھا، واہ، واہ، واہ۔ تو پدا، اچھا، تو گپا وتی کنٹینیو کر۔ ما جب مسقط اسکول ءَ تھا، ما، منا مرد زدہ زنے، مئے ملکا عربی ملکان توکا یک یک نام ہے، سنگل نام ہے۔ صحیح۔ یعنی منی ڈبل نیم محمد رفیع۔ وہ پتا چونی نام ہے، من سب بستا مفسوس بیتا قسم ہے۔ ہما زمانگا جب اسکول بیتا گا، گڑا میں پتا ما ہوٹل نشتا میں کار گنگنا رہے چو ما، من ہر کشور گانے گنگنا صحیح من یاد بیتا نہیں۔ کشور گانے گنگنا، ایگو تئی آواز کمو محمد رفیع مل لگے۔ ایک سنگر مو کئی محمد رفیع۔ وہ من اسی نا سنگر سے۔ گڑا من اودا ملت مسقط ءَ راتی مردم تا بلوچ تا کار ءَ تا۔ ہمے جو نا کولی ءَ کار کنتے بزگ نا۔ گڑا ہم یک سنگتے ملے چو بیجو جنگ ءَ تا، گڑا ہم چو دو چار کپتا پدا یک مردمے مدے مگو گانا محمد رفیع، گڑا من رسالے میں کسانی بکے تو اردو تو لکھتے، پدا اردو نہ زانتا وانگ۔ اردو و عربک سملر ہے نا؟ گڑا کمو منا مردینا کم اردو سکین، سکین، گڑا من کوشش کو، میں میرے بک وانت رفیع بارے کا۔ کمو مزید، گڑا من کوشش کو رفیع دنبا داشت۔ صحیح۔ اچھا، تو سملرٹی کہ گپ جت کہ سملر، تئی کرا تو پدا کہ وہدے میچور بوتے، میوزک ءَ کمو باز زانت، سرپد بوتے۔ ظاہر ہے تئی چپ و چاگرد عربک میوزک ہے، انگریزی ہے، دگہ میوزک ءَ گوش دارے۔ تو اے ہمے کہ سملرٹی ہیں، اے تو چو مارت کہ عربی یا دگہ میوزک ءِ توکا بلوچی ءِ ہما چاشنی استیں یا بلوچی گوشے آ شیرکن تریں زبانے؟ ایشی ءَ چہ ابید کہ بلوچی تئی مادی زبانے۔ نہ، ما حقیقت، ما تئی گپا سرپد بیتاں، لیکن ما پورا بلوچی، ما چہ دگہ زبانے بھی گانا جانا، مطلب، بلے ما وتی بلوچی چاہنے کمو آئی پدا بلوچی میں ساز زیمل مختلف چیزاں۔ واہ۔ او نا، ہمیں چیز میں کرا سے بینجو ہیں، سرود ہیں، باقی استعمال نہ کنا۔ یہ پورا توری دگہ قومے بجا تو فلم میں اشکتا، بلاتی اردو گانا یا انڈیا گانا تے اشکتا، یعنی بینجو مانے۔ من مشکل کنا بینجو میں بلوچ پلے کنا، آ مٹھا سائن تو کا نیستے۔ او، اے میں، من ہمیں سبب میں بچا تو بغیر آرٹسٹ یہ سنگر یہ، تو یک راہ مدار۔ تو بچار تو سنگر کئی گے، سنگر سے، پبلک یا تو آئین وائس ہے۔ تی آواز آئین گے۔ جی۔ مطلب، من گوشاں بھئی، منا اے اردو اسپیکنگ بھی والا بیش بکناں، اے دگہ ذات بیش بکناں تے سرپد بزیراں گڑا۔ صحیح۔ گڑا ہمیں سبب ما کوشش کو شروعات ما اسٹارٹنگ کو چہ بلوچی اچھے۔ جی، جی۔ شما گڑا سر، چونکہ موسیقی یک رسم ویشن کہ آئی علم گیش دربرگ ءَ لازم کہ استیں یک فنکارے رو یک استادی گورا جی سر۔ شاگردی کنت۔ شما وڑے رسم ادا کتگ؟ استاد شاگردی؟ استاد شاگردی ما گوشت کناں، ہما زمانگ ءَ زمانہ شوق بیتا، مئے کرا لہتے بلوچ بیتگاں، آئی بھی ساز زیمل شوق بیتا، بزگ نشتگ وت وتی کمرہ توکا ہو۔ بلوچستان کراچی بیتگاں بچک۔ اچھا، کراچی۔ ہو، شروعات بیتا، استاد سعید نظر نام تو اشکتا نا؟ سعید نظر، بالکل۔ سعید نظر برات بیتا واحد، من کمو شروعات سکین تا آیا، کمو بائی کر سرپدی زورتا۔ پدا استاد غلام محمد جو عبدالرحمن نے؟ عبدالرحمن سورزی برات۔ عبدالرحمن سورزی برات، ہاں۔ استاد غلام محمد بیتا گورا مسکتا، آئی کرا میں نشتا گورا ما، آئی بھی چیزی من راگ راگنی بارے سوچ منا دا، گانے بارے سوچ دات۔ پدا استاد جمیل اتک۔ جمیل مکسی۔ جمیل مکسی اتک، استاد جمیل کر بھی من باز سرپدی زو، سعید نظر بھی بچ اتک تو آئی کر بھی سرپدی زو۔ کمو باز شن کے چیزیں زو شمن کمو دل بڈی دا۔ یہ سال ما یاد ما چو کجام وقت یہ موشا وجہ مختلف، مختلف۔ مختلف تقریباً تو گوشے ہما، منی خیال اسکول درمیان بیتگاں، تو گوشے ہما بنداتی دورہ شما۔ 80s بیتا، 80۔ 80 دے۔ 80 تا، 80 وقت بیتا۔ اچھا، اچھا۔ اچھا، دیگہ جستیں کہ ما گندے کہ شما چہ عمان کراچی ءَ کائے ریکارڈنگ ءَ۔ اودا زانا شریں ریکارڈسٹ نیست کہ شما دا کراچی ءَ کائے ریکارڈنگ کنگ؟ بچار ہنی میں کرا تو گوشت کنے ہمیں 15 سال بھی یا 16، 17، مطلب، اس درمیان کو بچک است کا انسٹرومنٹ پلے کنا۔ اچھا۔ لیکن زیادہ تو زانے آودا ہر چیز انسٹرومنٹ لوپس یوز کنا میں کرا۔ لوپ جیسے ما اگر تو بینجو، بینجو ویسے لوپ نہیں سے میں کرا۔ اگر ما لوٹیں گیٹار ہے، لوپس استعمال کرنا تھے۔ اچھا، شاہ آن لائن زورا اے لوپس خریدار کنا، وہ پدا لاتی مردم آن لائن بھی آن لائن پرچیز کنا۔ پرچیز بھی کنا لاتی ہے، زانا چو انگو آنگو کسے نے کا زیرا تھے۔ صحیح۔ لیکن آ مٹھاس نہیں سے میں کرا، میں ساز بچک جنن تے، لیکن آ وشی چا طرز تے چیلوٹی۔ تو ایک گانے جنگے تو ایک طرزے بنائے تا، میوزک ڈائریکٹر سرپد بھی بھائی، اے طرزے واسطے چونی ساز لوٹی بنا، چی انسٹرومنٹ لوٹی۔ ویسے ہوتا لائیو انسٹرومنٹ سے چی لائیو انسٹرومنٹ فلوٹ لاتے کا انڈین جنن تے، وہ گیٹار لاتے بلوچ جنا میں کرا، لیکن آ مزہ نہیں سے۔ میں کرا وشا حقیقت عمان تو واسطہ بچک اور جنگے ہاں شریں آواز بھی میں کرا ہستے۔ لیکن آ چیز جو میں اصل پیور ہیں، دم اگنے پیورٹی ہستے۔ آ چیز شما لوٹے، آ چیز شما نرس نرس سکے۔ منی جند نرس۔ میں ایک سنگت ہستے، ادا میں دوستی منی لوگ نزدیک ہستا، نصر نام نے۔ نندا ہمشی کرا پرے پرے چما ریکارڈنگ کنا، آ بچک بھی سنگت میں سرپد بھی منا۔ اور اسٹوڈیو کے سانے نستے، من لوگ نزدیک نے دیکھا، وہ چیز میں شغل ما کریں۔ صحیح۔ ما چارے سوشل میڈیا تو کا مطلب انچی ہستا سنگر ہاں کہ تام ہچ نیستے۔ اچی کنا وتر وت پبلسٹی کنا۔ بھائی جلدی منی چینل لائک منی چینل تو گندے، او مرچی نہیں گانے نہ سر یا نہ دمبے یا۔ میجورٹی گانا میں کر اچھا۔ اچھا۔ آئیں 2000، 3000، 4000۔ اچی مش وتر وت گلائے مگو۔ شف ون نو شما استادان کرا بنندے، شمارا چپل جنا گلے نہ شمارا، ہاں نا۔ صحیح، صحیح۔ بابی چیز مشا فن نیست ہے، میں کرا۔ ہاں۔ اوور آل اسپیکنگ فن نیست۔ آئی مطلب وجہ یہ بوت کہ اودا چوشیں استادے کہ آئی تعلق چہ مکران یا کراچی بھی باقاعدہ کلبے نبوگیں، کلبانی نبوگیں، اے وڑیں چیز۔ اگاں اے ورنا کہ تو بچار ما گوشدارگیں پاپولر ہم باز ہمیں ورنا گوشگا۔ ہاں، ہاں، ہاں۔ آہانی اگاں تو سوشل میڈیا ہر روے یا آہانی یوٹیوب چینل روے، لکھانی حسابا، ملینانی حسابا ہاں، یہ چاروک ہستا۔ ہاں۔ بلے ای و تو انسٹرومنٹانی نیمگا گیشتر کسے تو گپ جنگا کہ بلوچی انسٹرومنٹ ہودا نیست، جنوک، مطلب نیست۔ پلے کنوک نیست۔ پلے کنوک نیست بلوچی۔ مے کرا کہ تو یا کراچی کائے ترا ادا کہ ہستیں، جوانیں وڑیا کہ استاد کسے دست کپا۔ ترا کہ استیں استاد شوکت سبزل وڑیں استاد دست کپی، بالکل۔ ترا کہ استیں علیم بلوچ وڑیں استاد دست کپی، باقاعدہ آنا سکتا در برتا و آنی وتی ایک فیملی بیک گراؤنڈ استیں، آنا باقاعدہ سکتا۔ ای زیمر گپو۔ جی سر۔ نو تو ودی ووکلسٹانی کہ گپا کائے کہ ہما کہ آواز، ہما کہ گوشندہ، ہما کہ سنگراں، آہانی بابتا، مطلب بلوچ گوشندہانی بابتا چوشیں امیدے استیں کہ آ چہ عربک میوزک ءَ انچو متاثر بوگ یا ٹیپ ٹیپا والا ہاں، کراچی ءَ گوشتگیں زمانگ ءَ ایشی چہ متاثر چو امیدے است کہ آ بلوچی پیور میوزک، زگری میوزک ءِ نیمگا آہگ ءِ چو امیدے است؟ ما گندگا چو وڑا، انی اش گوش بھی دارگا، اشاں تو انٹرسٹ نیست آ چیز۔ اے چیز زیادہ ویسٹرن میوزک فالو کنا یا عربک میوزک فالو کنا یا ایون بلوچی گانا جنگ یا کاپی کنا، لیکن آ بلوچی مٹھاس، بلوچی توار، ہما جو زیمل بلوچی، آ ایشاں تو آئی واسطہ سر گوشدارگ ءِ تو استاد یہ زانے، ترا زہیروک ءِ جنگ ءِ واسطہ گڑا زہیروک گوشدارگ لوٹی۔ ہمیں چیزیں، ہمیں چیزیں۔ تو اگاں اشرف درا کہ استے جنگ لوٹے، گڑا ترا اشرف درا گوشدارگ، تو کردی زہیروک اگاں جنگ لوٹے، گڑا زہیروک۔ ہمیں چیزیں، ہر چیز تو لوٹے سرپد بے، ساری ہے بسک۔ اچھا، تئی جند تو وھدے کہ مطلب گوشے، تو بیچا جدید میوزک گوشے، بلے باز، مطلب باز شیرکنی تئی آواز توکا خداوند تعالی داتا۔ تو مطلب اے بلوچی ءِ کہ زہیروک ہاں، یا اے چیزاں فالو کنے، ایشانی بارو دربرگ ءِ بارا جست کت، تو استاد سعید نظر ءِ گپ جا، تو کستیں مردمانی گوما نندے پاد کائے، استاد شوکت سبزلی، ممتاز سبزلی مردمانی۔ تو اشانا کدی شمے ڈسکشن بی زہیروکانی بابتا یا تو اشانی بابتا منی چیز معلوم یک برے استاد شوکت منی ہمیں بابتا گپ بیتا۔ یعنی ما اشکتگاں، چہ آئی واسطہ بھی ترا ایک بقول تو گپ کت کہ آئی واسطہ بھی آئی گوش بدار، و کو تم سکے کو چی تو فالو کنے، اندازہ چی نا؟ اچھا، من ویسے منی میوزک شروعات، منی شوق سٹارٹ بیتا، چہ اردو سنگنگ ءَ چہ نا، رفیع گانا گوشتا، گوشتا، پدا مگو نا، میں وتی راہ بھی بداراں گڑا ما، وتی بلوچی داشت، بلکہ رندا من گندگاں کہ واقعی ہمیں زہیروک میں بلوچ جنن تے، شما گوشدار، باز گوشدار ما۔ یعنی من استاد شوکت ہم ذکر مو، منی استاد گانی کی طرز تو بنائے، اشتو بلی زہیروک مان بی بی۔ ہاں۔ زہیروک انداز بی بی تے، ذکر کتا استاد ہم الٹا بگندا مرد، بگندا واقعی یہ چیز بھی جت کت کا۔ صحیح۔ یک اسٹائل نہیں، جیسے ما اردو اسٹائل جنگے ما، پدا نا بھئی، اے راہ شت نہ کا۔ گوشنا ما مردم، ما بلوچی ہم مردم بگندا، باندا پوچھے جست پرس کن، جیسے تمہارا جست پرس کو کہ تو واقعی وتی بلوچی چیزاں جت کت کنے۔ صحیح۔ نبی محنت کنا، جہد کنا، یہ چکا، گڑا موتا رسینا کمو بس۔ جان۔ من گوشا کہ 100% من رسینا۔ جان۔ وہ تو کمو بس رسینا، منی کوشش کو استاد نشان کم منی واسطہ۔ جان۔ محمد رفیع صاحب، چونکہ ما گندے کہ 70 دہک کا یا 70 دہک کا پیش، ای ایم آئی، گرامفون و ایدگہ کمپنیاں ادا بزاں پاکستان ءَ ریکارڈنگ کتا۔ بلوچاں ٹینک ءِ ریکارڈنگ گوشتا یا ریکارڈ گوشتگے۔ اے ہما دور انت کہ کیسٹ و نوار نہ بوتا۔ شمئے گورا بزاں عمان ءَ ہمے دور ءَ چتو سوت ریکارڈنگ بوتا؟ نہ بوتا مئے کرا جا۔ نہ بوتا؟ نہ بوتا، بالکل۔ تو وہ عربی ہم نہ بوتا؟ عربی عمان بیتا، عمان ٹی وی بیتا ہما زمانگ ءَ۔ اچھا۔ گڑا ابھی با چو ایڈوانس نہ بیتگا۔ اچھا، ٹی وی بیتا، عمان ٹی وی۔ بلے۔ گڑا ٹی وی تو کا زانے، آ زمانگ ءَ نا تامی بیتا، اسٹارٹنگ بیتا، تما عمان تو کا نا۔ جی۔ نی مرچا باز ڈیولپ ہے۔ اما تو بلوچی بارے گپ کرے، بلوچی تو ہچ نہ بیتا۔ اے دور ہچ نہ بیتا۔ بلوچی چی بیتا، مطلب سیر میرا گانا جتا بیتا، انچو نہ ساز نہ زیمل بیتا۔ بلے، بلے۔ گڑا 80 ءَ رند، نی 80 ءَ رند گڑا کمو آساس ایڈوانس بیتا، ہمیں کو کہ چیچ چار ٹریک بیتا، چار ٹریک ریکارڈنگ بکا، اچھا۔ یا شش ٹریک رندا بیتا، ہمیں چکا ریکارڈنگ بیتا۔ کیسٹ دور ہے، یہ کیسٹ دور ہے، بلے۔ جی، جی، کیسٹ دور تقریباً اسٹارٹنگ بیتا۔ ادے اودنو ریکارڈنگ کے بندات کے ہما فنکار بوتگا، بلوچ فنکار گوشندہ بوتگا، ہاں، ہاں۔ کے بوتگا، چون زانت کت کنے شما؟ چہ شروعات میں کرا جو اسٹارٹ بیتا، استاد ابراہیم سہیل بیتا، یہ بھی بشارے گوشندہ۔ ابراہیم سہیل؟ ابراہیم سہیل جی وفات بیتا۔ پدا مئے کرا بیتا رحمت حسن، ادرو میں سینئر بیتا، میں ینگ بیتا، سینئر گلوکار بیتا۔ ابراہیم حسن، نا، رحمت حسن و استاد ابراہیم سہیل۔ ابراہیم سہیل وفات کتا اور رحمت اللہ زندگی بھی دیا، تنگا موجود ہے، بھی شرح گوشندے بیتا۔ ابھی بلوچی گانا باز گوشتا بیتا، ریکارڈنگ کتا ہما زمانگا۔ پدا مئے کرا جوان گوشندہ آتک حسین سفر۔ حسین ءَ سمجھو ماحول ایکدم تبدیلی آرت۔ گڑا آئی مردم حسین ءِ وجہ چہ گڑا مردم باز گانا گوش داشت۔ او حسین ءِ باز فن انگا، حسین ءِ بعد انگا تک آ وڑی گلشندگ مئے کر نیست۔ حسین سفر ءِ نام گے، حسین سفر کے اے رنگا کہ استیں اے چیزاں گوشگا ہیں۔ چو عربی ءَ متاثر ہیں یا چو ہندوستان ءَ؟ ہندوستان بھی ہستیں اور پارسی بھی ہستیں۔ پارسی ہے۔ او پارسی بھی ہستیں اور ہندوستان بھی ہستیں۔ مطلب شکل تو میں بلوچی پیور نہ، لیکن میں اسٹائل ہمیں بارے چیزاں۔ لیکن آئی ماشاءاللہ سریلا گلوکاری بیتا ماشاءاللہ۔ او سرپدیں چی بیتا۔ آئی بعد انگا تک فن نیست میں کرا۔ یعنی میں کرا زبردست گلوکار رہے، انکلوڈنگ می۔ اے جستا اصغر لال کمو گیشتر شرتریں وڑی ءَ گیشینی کہ تئی فیملی ءَ چہ تعلق داری زالبولانی حوالہ ءَ۔ جی۔ ما گندگائیں کہ 80 ءِ دہائی ءَ، 90s ءِ دہائی ءَ جنی آدمانی بلاہیں کساسی ونی، بلے لہتے مردماں شریفہ سوتی و دگہ زلیخا خویال و اے وڑیں مردم ہستاں۔ پدا کہ استیں اے وانندگیں دور ءَ لہتے جنکواں کہ آ گوشگا ہم پاکستان ءَ یا بلوچستان ءِ توکا گوشگا۔ بلے منی جستا کہ استیں اصغر صاحب کمو شرتریں وڑیا شایگان کت کن کہ تئی فیملی، تئی لوگ ءِ توکا کہ استیں یک ونڈوے کہ استیں، گوشگا جنکوے۔ اصغر تو اے شکم جستا، واجہ اسحاق خاموش، من جست دیما برگ لوٹاں کہ شمئے جنک اسما محمد رفیع۔ جی۔ منی شعرانی تو مقصد، تو بیا منا آواز دے۔ منی شعرانی تو مقصد۔ معاك البداية وكل الحكاية، معاك البداية وكل الحكاية، مالوش نهاية، حبيبي، حبيبي، حبيبي۔ کہ ہندوستان ءِ زی ٹی وی چینل ءِ مراگش سارے گاما پا ءَ شتگ ات، مردماں باز دلبڈی دات۔ رندتر ءَ اشکنگ ءَ آئی ءَ 2 سال ءِ زی ٹی وی ءَ کانٹریکٹ دات۔ واہ۔ چہ عمان ءَ ہندوستان ءَ روگ ءِ بابت ءَ آئی ءِ بابت ءَ مارا کم سرپدی بدیں کہ چتو کہ است چہ عمان ءَ اشو ہاں، ہندوستان بلوچ جنکی آئی ءَ کہ استیں شمئے سپورٹ پہ، ہاں، مات شمئے دوئیناں سپورٹ بالکل، بالکل۔ اچھا، من مثلاً لوگ تو نشتگاں، او کی بورڈ منی کرا، من طرز بنانا، چو گوش دارانا۔ صحیح۔ نندگ من ہور کسان بیتگاں، گوش دار منی کرا، قدرتی صورت کشن کرا۔ گڑا اسما اسکول رو ہمودا، گڑا اسکول یک نعتے وانی۔ عربی تا گوشی، بابا میں نعت وانتا، عربی تا نا۔ نی سنانی تے من گو چیز نعت وانتا۔ ینگ دا کسان ہے۔ بلے نعت آئی سنانی ما وت متاثر بے، ماشاءاللہ۔ چی ادائے توکا، چی فیلنگ توکا، یہ نعت ہم وانی تے۔ فرسٹ رندے گوش دار گئے؟ First time. میں سنگنگ شوق نہیں، بس گوشی من نعت وانتا۔ نعت وانتا۔ نشتگا منی کرا سرپدی زرتگے گوش داشتگے، پد جنگے نا۔ بلے، بلے۔ گڑا انچو، انچو گڑا زی ٹی وی پروگرام بیت مسکرے توکا، 2006 گپے۔ گڑا ما آڈیشن دات، ما سلیکٹ بیتاں۔ زی ٹی وی ما سلیکٹ بیتاں، گڑا دبئی ما شوق ما چارمی نمبر درتکاں، گڑا ما سلیکٹ انڈیا واسطہ۔ گڑا آ زمانگ ءَ اشاں گو کہ ہرچی جو ایج 30 ءَ چہ کمیں ماہی ءَ بریں۔ منی 30 ءَ چہ برز تا، 2006 ءَ گپیں۔ گڑا ما سلیکٹ نہ بیتاں۔ اے مڈل ایسٹ سارے گما پا بیتا، دبئی، کراچی، پاکستان مردم زرتاں تش۔ اور ہر جگہ جو باقی خارجی ہستا نا، آلموسٹ پاکستانی اور انڈین بیتگا۔ سارے گما تو فرسٹ ٹائم من عربی بیتگا، عمانی، بلوچی بیتگا، شتگا اودا ما۔ پدا رند دیمی سال پدا انچوش بیت، ایشانی سلیکشن بیت۔ مگا اسما بریں، اسما گوشی، ابا ما ریکارڈ نزاناں، ما نجتا ریکارڈ کبھی۔ مگو تو بری تی آواز میں گوش داشتا، تی آواز سک وش۔ اینو دگہ سال ہے؟ اینو خاص 2 سال، 2 سال رند۔ 2 سال رند۔ اور 2 سال بیتگ رند۔ مگو بری مگو ترا چے یاد ہے؟ گوشی عربی گانے سنت، مگو عربی چلو شر ہے، وش ہے۔ ہندی ترا چے یاد ہے؟ اردو۔ گوشی ہمیں ہمیش ریشمی گانے ہستے نا، یک گانے ہستے من گوشتے، گوشی من یاد مو شر مسئلہ نہیں پرے۔ شتے ہمودا ما گورشاں اشکت سلیکٹ کو۔ سلیکٹ کو مڈل ایسٹ دبئی ہے، مطلب تقریباً دومی نمبر درت۔ یہ گاڑی کٹت جن کو۔ ہمودا؟ ہاں، دبئی توکا کٹت گاڑی ہے۔ واہ جی۔ پدا سلیکشن بیتے انڈیا واسطہ، گڑا انڈیا گڑا ما شتاں ہور گو مایا۔ واہ جی۔ اور انڈیا ماشاءاللہ، ماشاءاللہ، شان سسٹم۔ و ما جو ایک پاکستانی سنگر سارا علی خان، اور سمجھو کمرے بیتا، سارا علی خان بیتا، اسما بیتا، یہ مات بیتا، ما پدا مردینان کشا بیتگا۔ صحیح۔ تو شما گون بوتگے اسما؟ ما جی گون، ما باز گون بیتگا۔ تو دوئیں شما گون بیتگے۔ ہاں۔ ما گڑا وہدے دوبارہ۔ یہ کامیابی ہے، گڑا شما فیملی ہے تو بالکل، ما سپورٹ کو تھا، مردم لاتے ہیں۔ ہاں، یہ کامیابی سیلیبریٹ ہم کو تھا مردم شما۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، جی۔ ما زانے بنا وش لگے تو ما، منی ویسے چو خواہش بیتا نا۔ اچھا تو ٹی وی چاہ رہے، سوشل میڈیا مطلب کہے تھے تو گو ترا انٹرویو زیرا، وہی مائکا، زی ٹی وی گئے یا اے چینل گئے، آ چینل گئے، یہ چیز شروعات میں ایم بیتا۔ واہ۔ ایون تو زانے ما کسانی میں بیتا، ما یہ پروگرام چارتا کا کمپٹیشن لاتے ہیں، کسانا وہ جوان بیتا ما۔ جی ہاں۔ ما وش بیتا، وہ چیزیں من اور بھی بیا، چلو ما اور بیتا، منی خواہش ما انڈیا میں اور بیا، انڈیا من جو اور نہ بیتا، لیکن جنک کے ذریعے ما شتے ہیں۔ گڑا ما سن سین ہوٹل توکا، گڑا ما منی جنکو سالگرہ تھا۔ مکو ہمودا، و منی سنگت ہستے ہیں کہ موجود ہیں، ہما بالی بھرمٹ، جیسے اما دیکھ، آ دیکھ، سنگر نا، گڑا من شنی کلوز بیتا۔ گڑا آئی ارینج کو، لہتے آرٹسٹ توار کتا۔ صحیح۔ پدا مردم اتکگ مئے چو انٹرویو زیرگے، منا اے سک وش داشت، مئے انٹرویو، مئے انٹرویو۔ ہاں۔ منا سک بگور، ایچا منی خواہش بیتا۔ منی واب بیتا نا، من الحمدللہ اے چیز من رست۔ جنک کے پشتا۔ جنک کے پشتا۔ ربی صاحب، ما سوالا دیما برے تو، جی سر۔ تو مئے چاروکاں گوشداروکاں یک چیزے اشکنائیں، ہما کہ ترا دوست بی۔ ما وتی شعر پرمائش نہ کناں، شرپدیں چاروک گوشداروکاں۔ استاد ممتاز سبزل ءِ، شوکت سبزل ءِ کمپوزنگ ءَ سہیل بلوچ ءِ دنا، وجہ کہ استیں منی ہم شعرے گوشتہ، دیمتر ما پرمائش ضرور کنیں، بلے انوں تو انشاءاللہ، انی دماغ نہ تر رگیں۔ اور ویسے چہ منی زیادہ ما چے کناں، مختلف موضوعاں چکا جناں ما۔ اچھا، ادا ما گوشدار مردم یا ادا بھی مئے کرا بھی بس زیادہ ما تو وہ عشق عاشقی گانا استا، محبت گانا استا۔ ما گوشاں موضوع بدے، مردم تو میسج سر بکن۔ صحیح۔ انی جسے ما ایک گانے جتا بھی تھا، آئی ترا گوشاں، ہمودا مسقط ریکارڈنگ کتا ما، بچکے میں سنگت نصیر بزگ شاعر ہیں۔ اسی میننگ خیال ترا گوشاں نا۔ چہ اندر اسٹارٹنگ۔ وتا ہنچو برائے آسمانا رسینا، وتا ہنچو برائے آسمانا رسینا۔ گوشے ہنچیں زانتکاراں دگرے سرائے کنداں، بچار مردم ڈوباراں دگرے سرائے کنداں، وتے عیب نچاراں دگرے سرائے کنداں۔ واہ۔ بچار مردم ڈوباراں دگرے سرائے کنداں، وتے عیب نچاراں۔ واہ، واہ، واہ۔ جی، میسج ما ماتی جتا اور نعت بھی ما گوشتا بیتا باز۔ پتے نام سر ما گانا جتا، گوہارے نازینگ جتا بیتا ما۔ صحیح۔ ما کوشش زیادہ موضوع چکا۔ اچھا، شما گیشتر ہمیں اصلاحی شعر ما اشکنیں، شما را شما سک باز گوشتگا موضوع سرا اصلاحی شعر ما شان گوشیں۔ اچھا، اصلاحی شعر ما پدا ادا دیستگیں کہ شیر محمد بلوچ ادا کراچی بوتا، آئی ہوں اے وڑی شعر سک باز گوشتا، اصلاحی شعر۔ شما چہ شیر محمد متاثر بوتگی یا نہ؟ نہ، واجہ، ما عربیہ یا شمارا وتائی خیال اتکا کہ اس میں وڑی چیز بگوشیں؟ ما شیر محمد پجا نہ را، اشکتے نا۔ ما چیز زانے، انڈین میوزک باز گوش داشتگ، انو چرا لپا ٹاپکس باز گوشنتے۔ انچہ مردم ہستن، لاتے مردم تو چیز میوزک کے ذریعے جیسے نعت لگنتے یا قوالی لگنتے، جی۔ مردم گوش دار چہ آئیں چہ کم سرپدی زیرنتے۔ یعنی پبلک تو آئیے شریں چیز بدے، آ گوش داری تو آئیے بس ما دے گئے، مطلب ہمیں جو محبتانی گانے بس ایشیں آئیں سالوں کے سیرنگ، وہ آنگو بانور سے، یہ چیزیں تو اچھی چیز دے، آئیے چیز دن درا تو۔ بالکل۔ چانچہ مردم ہستن اشکنوکاں۔ یعنی ما گوشی میں تو کا اچھی مردم ہستن۔ ذہن یعنی وشیں اشکن چیز ایشی واہ یار چیزا گوش دار یار۔ یہ میسج ہے چا۔ مات چیز ہے جیسے کسی تی مات قدر نہ زانگے چو کستان تو جانے۔ پتے نہ زانتے، مردم نہ زانتے۔ تو یہ میسج تو دے گئے آئیا۔ روشی واقعی یار، راستے ایشی صحیح گوشتا۔ یعنی تو کسی کے بلے نصیحت بکا، آ اشنوکا۔ بلکہ تی ساز ذریعہ، میوزک ذریعہ نصیحت زیرے۔ سرپد بیتے نا؟ جی۔ اور ہمیں سبب آنے، ہمیں بابت منی سوچ ہم گوشم میسج بھی دیا مردم۔ بالکل، جوان۔ سرپدی مردم بزیرنتے ہیں۔ جوان۔ اچھا، اسما محمد رفیع آوار شمے یک بچکے، ہاں۔ ایتم محمد رفیع۔ جی سر۔ آئی ہم زیمر دنیا ہا مزن شرف داری۔ اے ہر دوئیں بلوچی پرچے نہ گوشاں؟ اچھا، میں کرا اودا یا مسقط توکا ہاں۔ یکی ما ترا گوشاں اودا شہر نیست میں کرا شہر علاقہ پہ۔ پدا بلوچی ضلع ویسے آپ وانچو بھی بیزی ہاں۔ اودا نے، اودا پبلک ہے، یعنی جیسے اودا پبلک چی لوٹی، بھائی ما لوٹا انگلش گانا، ما لوٹا اردو گانا، ما لوٹا عربی شعر۔ یعنی جیسے وہ یہ دوئی سیلیبریٹی آلموسٹ۔ اشکتے نا، یہ زیادہ مردم ہمیں چیزاں لوٹنتے، بھائی، اے تم منی کرا شو بیگے، ما لوٹا تو انڈین بجاں، عربی بجاں، انگلش بجاں۔ آرٹسٹ ہیں۔ مارکیٹ ڈیمانڈ ہے۔ مارکیٹ ڈیمانڈ ہے، بالکل، جی۔ دیگہ پراستے۔ اسما بھی ہمیں چیزیں واسطہ مشہور مشین باز یعنی۔ ہمیں، یعنی ایسا میں گانے بجتا بھی تھا اور اسما بھی گانے ما، اسما کو بجا تو گانے کو لیکن طرز میں بنایا تھا، داتا بھی تھا ما۔ گڑا آ مطلب بس اسما وائس کو تو بس یعنی ریسنٹلی ریلیز بھی تھی۔ مگو گشتگا ما۔ مگو ما وتی بلوچی شکل بھی بیایا تھا۔ مردم زانا وہ گشتگا ما وتی چیزیں ما گار مکنے۔ ما گڑا ما دیگه فالو کنی چا ما بچا چی کو ما ایک وقت ما صرف انڈین شوز ما باز کتا مسکتا۔ ما فالو کتا، ما پورا محسوس کو ما گار بیتا۔ چا آ مزنیں مارکیٹے۔ بالکل۔ یعنی آئین تو ما گار بیں۔ یعنی ما چیزاں وتی چیزاں ما پدا یل دا، پدا ما واپس اتکا وتی گا، منی جارا میشے۔ سر، تئی پیمیں و تئی چکانی وڑیں یک ایجوکیٹڈ فیملی کہ دو چکاں یہ پت سپورٹ کنگا یا مات سپورٹ کنگا، اے وڑیں ایجوکیٹڈ تعلیم یافتہ ایں اگاں مردم کہ استیں اے فیلڈ ءِ توکا بیا ہنتیں تو یقیناً کہ استیں مئے آ گوستگیں مردماں شاباش ایں وتی حد ءَ تاکہ استاد ستار ایں، استاد شفیع ایں، آہاں چہ حد دگہ مردم اتکاں، آہاں وتی وسا سک باز شاباش ایں۔ بلے ما گندگا ایں کہ مئے میوزک ءِ تہا آ توری سنگنگ بہ بی یا میوزک بہ بی، پراپر وڑا مردم وانگ ءِ نیمگا نہ رواں کہ باقاعدہ میوزک ءَ بواناں، بسکاں، در ببراں، بیاہاں۔ ما گنداں چہ تو پیسرا گوشت کہ مئے کرا ورناہانی و یک طبقہ ایشیں کہ آ کایاں کہ مرچی دون آئی ءَ بنائینتا، باندا کیت آئی ءَ کہ استیں ریکارڈ کاں، ہما میوزک ڈائریکٹر ءَ گوشی کہ پونشی منا ایشاں ریلیز کنگی کہ پونشی یک خاصیں موقع ایشاں ریلیز کنگی۔ لیکن اے آ کوالٹی پشت کپی، بوت کت کاں، مطلب میوزک ڈائریکٹر بہ بی آئی سرا کار بکاں یا گشندہ جند بہ بی، کار چون دیما شت؟ اے بچار انی، مطلب انی زمانگ ءَ مردم چی گوشی بے مارکیٹنگ سوچاں۔ آ چی کنگے، مطلب گوشی کہ ما کت، ما وترا سیل کنگے آں، ایون چیپ پرائس توکا۔ انی فنکار چی، فنکار گوشی نا چیزاں ما گوش بدار، ما چو اسا شوق دام کپے تا، ما گانا مرچی طرز منی بنتا، بول بنتا، لیکن بلی کہ ما سرپدی زیادہ زیر چا انڈیا آرٹسٹ بیتگا، آیا گانا برتگا وتی گوش داشتگا، ہفتگے 10 روچ پورا مکمل سرپدی زرتگ اور آ فیلنگ آئی تو مان کتے۔ انی چی، انی جو آرٹسٹ آلموسٹ ما چی گوشاں، بھائی، ما گانے جلدی ریلیز بکناں، مارکیٹ ءَ دوری بدیاں، مارکیٹ ءَ دور بدیاں یا ما سیر میرا گانا بجاں، منی واسطہ زر کیت۔ انی سمجھی درو مردم پیسے دم بیاں۔ فن دم بانے، اگر پیورلی فن چارے ہما زمانہ بیتگا، استاد ستار بیتا، استاد شفیع بیتا، استاد جاڑوک بیتا۔ چا ماشاءاللہ آیا فن تو آ گانا گوش بدار تو، موشا آئی بلکہ یک گانے، انی موشا 100 گانا انگا سدا باز۔ بلے پدا ہم ما اگاں اے گپا بجنیں بوت کن کہ مئے ورنائیں گشندہ چو دلپروشی نیمگا رواں۔ حق ءِ گپ مردم ناراض مبی۔ ناراض مبی۔ حق ءِ گپا گوشی بکن بلوچی تو یا یار چکو ویلا پا۔ مئے مسئلہ چی پدا تی ما گپا کم انٹرفیئر کنا۔ چا دی گو من چا مسئلہ انڈیا تو فلم بنی، انچو محنت کنا، فلم فلوپ۔ پبلک ریجیکٹ کن۔ انی مئے کرا مسئلہ چی، چاہے ادا بہ بی، چاہے اودا بہ بی۔ انی یوٹیوب لبا تو بلوچی گانے گوش دا تو نتوانے کمو لکھے یار، تی گانا خاص نہیں۔ تو لکھے بزاں تئی واسطہ مسئلہ۔ تو مسئلہ پیدا کو، قسم تی جان دشمن بنت۔ مسکت میں چو اشکنا میں گانا پیدا کن، من مسئلہ تی جنا دستا سرا کن، یار چی بیگے، چی مذاق بیگے۔ مسئلہ چی مرچاں درو ایزی، ہر کسی تی لوگا نندی، کسان اسٹوڈیو بوجی سسٹم ذریعے بس ہر چی بنت، بس بدب رٹ۔ چوش نہیں بابا، فن نہیں، فن نہیں، ادب لوٹی۔ فن تہذیب نہیں، باز ہستاں چہ مردم شر زانتکاری مردم ہستاں، انگت تک موجود ہیں۔ لیکن ما چی گوشنی، مئے ٹکراؤ ہمائے پر بلے پدا ہمیشہ یک نیمگے کہ پاپولرٹی، پاپولرزم کہ مئے کرا مردم پاپولر، یک سنگر یا شاعری پاپولر بی تو مردم آئی کوالٹی نیمگا نروان ٹیکنیکل چیزاں نہ چار کہ آیا ٹیکنیکل چیزاں فالو کنگے یا زانگے یا نہ زانگے۔ بلے پدا ہم ما کہ ورنانی دلپروشی گپ جا، من دلگرانی گپ سنگتا جنگا نہ، نہ کہ رفیع صاحب دلگرانی نہیں، حق گپ گوش دارتا۔ بلے ما یہ گپ جنگ لوٹا کہ ما بے یک لسٹ ہی جدید میوزک کے آئے گئے، استاد نور محمد نور علی، پدا تو کائے عارف ہیں، خیر جان باقری ہیں، شاہ جان ہیں، اے مردماں۔ تو اے زمانگا چوشیں گشندہ ہے کہ اسے سہیل بلوچی، حفیظ بلوچی ہستن رو۔ تو چوشیں گشندہ ہستیں کہ آ تئی حیالا 100 درصد اگاں نہ، بلے یک نہ حدے نہ حدے آ کہ استیں بلوچی ءِ کہ استیں زگریں زیمرا کہ استیں فالو کنگا ہیں، آ وتی نوکیں نسل آئیا آؤکیں وہدا یا انو کہ استیں یہ رندگیری کت کنگا، اے کنتے۔ منی کرا جیسے تو زانے ما لاتی بلوچستان سنگر گوشتگاں، شنی بیاوز وشی ماشاءاللہ۔ اور ٹاپ توکا عارف مثلا باز نام کا، عارف بھی باز شر ہے ماشاءاللہ۔ عارف بلوچ نا؟ ما نام گوشگا ہوں نا، ما کوالٹی گپا ہاں کیا ہو؟ بچا نام و خدا میں۔ نا، بالکل، بالکل۔ نا، بچا تو انی گوشت کن، انی جو ٹیکنالوجی باز دیما شتا۔ اس کو تو میوزک سسٹم انی ایڈوانس ہاں، اور ریکارڈنگ سسٹم انی مرچاں ایڈوانس آنی تو یک ریکارڈ بلکہ تو 80، 90، 100 ٹریک لبے کر یکی ریکارڈ میں ساری زمانہ کی چیز نبی تا وعدہ نا۔ لیکن مرچی ماشاءاللہ میں گندگی ہما بلوچستان توکا بھی استاں، گوادر توکا، باقی ایریا بلوچستان توکا بس شر بچک جنگ ہے۔ زیمل دے گا، شکل وتی بلوچی شر ظاہر کتا۔ ہمیں بول لو۔ ہمیں چیز بلوچی۔ ادا ما شاش متاثر شاہ تو بلوچی ظاہر کتا۔ صحیح، صحیح۔ انو کہ تے آؤکیں پروجیکٹ ہیں، اچھی سرا تو کار کنگا ہے اور چونی چیزیں کس نے آ گئے؟ انی منی چار گانے انشاءاللہ شوکت تیار کتگا۔ او اصغر برات دو شاعری اصغر ہے گا۔ جوان، اور نوکی کو مختلف چیزیں مکو، مکو کہ مختلف بھی کم لوٹی۔ انی مثال کے طور پر اسی میوزک کا زبان ہی نیست ہے نا۔ انچو گپ کنا۔ انی ما انچو میوزک یک گانے ما ایک دم مختلف کتگو ما۔ مکو انچو بگا کسے گوش داری سازا شروع بھی، گوشے چی گانے مطلب یعنی۔ واہ، اس کو تھے نا۔ واہ، واہ۔ یعنی ساز مختلف ہیں، آواز بلوچی، شاعری بلوچی۔ صحیح، صحیح۔ یعنی مثلاً چی مطلب، ہرچی زمان مرچی مردمی کہ رشوت گانا، اوشی میوزک وشے ماشاءاللہ، دھن وشے، آواز وشے، لیکن من لفظاں سرپد نہ بیگ، لیکن من گوش دار نہیں۔ واہ۔ چہ منی جندے بلے ملباری گانے، بلے اجزاتی، اچھے ریکارڈ ہستاں، افریقی ریکارڈ ہستاں۔ گوش دار من گوش داراں۔ سب چیز اچھی فیلنگ والا گانا گوش دار، اچھی چیزیں شا بنایا تھا۔ تو وش بھی لگے تھے نا۔ ہمیں سبب من کوشش کریں، من اتنا محدود مکن یک جاگہ۔ من یکی جگہ سے بس من یہ طبقہ مردم بس ایدم صحیح۔ تو دگراں بھی بچار ہے، پبلک بھی بچار۔ یک منٹ۔ اے ما جدید موسیقی گپا ہیں، ما کہ ہستیں میوزیشنانی گپا ہیں، ما زیمر گپا ہیں، ما سجے۔ تئی کہ ما پدا کاری زہگانی نیمگا۔ جی سر۔ اسماء و ایتم آ چکے ہاں، نا؟ اسماء ایتم۔ آ کہ ہستیں شما کہ ودی لوگا کہ ہستیں نندے شما ماحول چونے یکی دومی گو ما لوگی چوک وغیرہ میوزک ودی ڈسکشن بھی، بحث بھی چو پیکا روش ما نا بچوش نہیں تو وڑا گوشگا۔ ظاہر ہے عزت احترام ہوتی جائے گا، بلے تو کہ اصولا گپ جنے، تئی چوک ہم ہمیں وڑا کہ ہستیں لتی چیزانی سر تئی کو بحث کنا؟ مطلب شروعات تقریباً ما بحث کتا کو ایشاں۔ ہاں۔ کتا ایشی، لیکن مرچاں ماشاءاللہ اسماء گو ما یا اس طرح ہی؟ اسماء گو، اسماء گو دوئیناں گو شے کتا بیتا ما۔ اچھا۔ اسماء گو بڑے بڑے مکانا، اسماء گو من سک فری ہے۔ اچھا، واہ۔ اب سک میں تو نوش منی چوکی پورو منی چینے، ماتے یا منی گوہرے۔ واہ، واہ۔ من اچو کا ہیثم کم ریزروڈ ہے یعنی۔ صحیح۔ چوشے نہیں لگا اسماء سک فری گو منا۔ صحیح۔ یعنی بچپن گو منا باز ہوئی تھا۔ گڑا منا باز اچو کامیڈی کا چیزی بھی بحث کا نا چوشنے ابا چوشنے تو ابر نگرے چے فلم گوشنے بابا تیا۔ ٹھیک ہے، پم گرم ماشاءاللہ۔ شما وش بختیں کا ہاں، فیملی ہے۔ چیز روٹی چیز، یہ جانی چیز ہے تو خوشی بے، کند ہے، مذاق ہے۔ لائف سنجیدگی مکان۔ صحیح۔ ان تو ہر وقت مطلب تو پتے، او کہ ہر وقت تو سختی مکان تو چکاں سرپدی بدے، بچکی بھی جنکی بچا، اے استیں سیدھا راہ ہے، اے خرابیں راہ ہے۔ جوان۔ خرابیں راہ ہے، ایگزامپل اچھی دیما بیار، کلیئرلی بکا، اے خرابیں راہ، چو چو واقعہ مردمان تو بیتا و چو چو بیتے۔ اے سیدھا راہ، اے شین شمے دست ہیں۔ جوان۔ شما کجا راہ فالو کنتا؟ اے راہ رو تا شما بس نقصان بیتا، من شما سرپدی تا۔ ہاں، ہاں۔ اے راہ رو شما دیما تا، الحمدللہ سرپدی زرتا شاں، دیما رو گیا۔ ما یک سوالے چہ تو کناں، پدا لال نیمگا دیما ترین۔ جی سر۔ چونکہ تو مثال دات کہ ما ملباری گوش داراں، جی سر۔ ما عربک گوش داراں، ما انگریزی گوش داراں۔ آیا چونکہ ما لوٹتا کہ تئی پیمیں مردمی آئی جستا بکناں کہ آ دگہ زباناں گوش داری یا آئی گوما یک نزدیکی آ۔ آیا تو چو مارتا کہ چوشیں زبانے افریقن بہ بی یا کجام زبانے کہ آئی ہما ٹون کستیں، گوشگ ء ہما کہ اگاں آلاپے کشگا ایں یا زہیروک کنگا ایں، وتی زبان ء کنگا ایں۔ جی سر۔ بلوچی ء کجام نہ کجام جاگے، کجام زبان گیشتر کموکے چو نزیکی یا یہ اثرات ہستاں، اثر اچھا، ہستاں؟ بلوچی ء، اچھا، جو ساز ء توکا تو گوشت کنے، راگ بہ باں۔ لا تو راگ بہ باں۔ اچھا، ہر کسی، اچھا، عربانی چند مخصص راگ ہاں۔ اچھا۔ یعنی میں جیسے انڈین توکا، ما تو بلوچی توکا ما تا یوز کنے یا اردو یوز کنے دا۔ شر باز ہم اسے دا ٹاٹ ما گوشے دا نا۔ ان عربان تو میں جو ذکر کو داتے اسی ما ٹاٹ ماٹ نہ زانے۔ اچھا۔ چند راگ اشن کرتے جیسے ما گوشے بیروی ہے، یوز کرنتے۔ او تئی اہیر بیرو ما گوشے، یہ بیرو ما گوشے۔ آئین کا نام حجاز۔ آئیشی اچھا۔ حجاز گوشنتے آؤ۔ چوشے کہ سارنگ وڑیں بل پر زگر آگے بلوچی او سر نیستی۔ ہاں، نیستی۔ نیستی سوچی ما لاتی گانا بناتے ہوتا۔ شیو رنجنی ہے زانتے مطلب۔ ہاں، شیو رنجنی ہاں، سورا، انڈیا باز ہاں، شک بھی۔ اور شیو رنجنی سندرا ما گوشنے دا، ہاں، سندرا۔ آ یوز بنتے۔ باقی بڑے بڑے کلیان یوز کرنے کہ نام نشان نیستے۔ صحیح۔ یہ ساری چیز بس انچو ما گانے گوشدار چو کشنتے۔ بلے آ جو ساز رواگ آیگ آرو آمرو ما گوشے نا، آئیں وہ سرپدی نہ زانتے۔ عرب ویسے باز مختلف ہیں۔ آئینی ساز موشن مختلف ہیں۔ ہاں، وشاں سریلے ہیں۔ آئین تو آلاپا گوش بدا، جیسے میں ترکش ہیں، آلاپ کشنتے۔ و باقی جو سنگرز ہیں، مطلب آئینی چیز مختلف ہے، میں کرے سکا مختلف ہے۔ میں سملرٹی نہیں سمجھ دوگا۔ صحیح۔ بلوچی زیروگا دوگا، مطلب یہ بالکل مختلف ہے۔ ما گوش نداشتا، ما باقی زبانانی زہیروک جیسے چیز ہستاں گوشنتے، ایوان انگلش گوشنتے، ہوتے زہیروک شان ہستے نا، مختلف ہیں، ہر کسی ہوتے اندازے گونے ہوتا ہے۔ صحیح۔ میں کرا ما گندے کہ بچہ جہل سوراں کرجا گوشگ، چونی یا تو استادے مردمی یا تو استادے کرا نشتے پاد کے کرجا گوشگ سک گران ہے۔ بلے ما گندے دری زبان تو کا کسنے کرجا مطلب انچوش گوشاں باز زیبائیں وڑیا۔ بلے ما گندے بلوچی ء کہ است جہلی سراں مردم سک باز احتیاط کرنا، گوشے گیشتر کوکار، کوکار گوما گوشاں۔ ایسے سب چی، یہ ننشتگ مردمان توکا۔ یعنی استاد چو گوشنتے، گوشی تو کرجے توکا وتی گٹا بنانے، بیزا وتی بنانے نا۔ ہاں، ریاض برزا تی اسا آسان بھی۔ صحیح۔ برزا روتے تو برزا چا گوشے کو جالا کے تو ٹنگے تو پسند کے۔ صحیح۔ یہ بدیتا ہے، میں کرا بلوچان تو بدیتا مان۔ اور میں مسکت تو کہتے ایک دم کر کر گانا جانا۔ مانی گوشے، عرب، عرب۔ بابا فن نہیں۔ من یاد میں کہ اسٹیج شو ء مسقط ء کسی ء کتگ بیتا، گڑا ما اودا کمپیئر بیتگاں، ینگ سنگر بیتا، یک ینگ سنگر بلوچی اتکا بیتا، جج انڈین بیتگاں۔ ای کوکار کنگ گانا جنگ ء، اردو جے آئی کو چاہے کوکار کنگ سنگنگ ء طریقہ نہیں، ٹریک نہیں۔ ہاں۔ آواز تو گوشے تو جالچ بچا۔ چا جیسے کہ ما مثال دیں محمد رفیع صاحب ہے، چو پیس جا جالچ ہے۔ چو جالچ ہے، چو برز رو، برزا چو جال کہتے۔ اچھا، سنگر ہے کوالٹی، انڈیا میں بھی سنگر ہے کوالٹی۔ پتلا آواز باز کامیاب نبی ہر جگہ۔ پتلا آواز جو استا میں کر بلوچ تو یوز، تو خیر وجہ انڈیا تو پتلا آواز نہیں استے۔ صحیح۔ یوز نہ بے۔ عربان تو استے چا عربانی چا مارکیٹ دیگری۔ عربانی جیسے یہ پسند کرنا، انگلش تو بھی استا پتلا آواز، شارپ آواز۔ ایشن بیزک مطلب ما ڈسکو آں، ولا چی آں، جاز آں، برزا، برزا، ڈیم ڈام، ڈیم ڈام، برزا آتے۔ اگر زیادہ برزا اسکیل سونا یوز کرنا، مائیکل جیکسن بھی تھا، یا بازی کسی بھی تھا۔ آئینی مارکیٹ یک گانے بکن جو ہے، کروڑانی کروڑ مردم چارن پیدا، میں کرا کچھ نہیں بولتا۔ ہاں، وہ ترا وت گلا ہی نا۔ صحیح، شکر لال دیوان۔ محمد رفیع صاحب، بلے چو شمئے گپاتے، خراج گپاتے یا برزی جالی گپاتے، بلے ما چو بلوچی موسیقی ء گندیں کہ مئے فالوان گوشاں، آ برزا گوشاں، آ جالا نہ گوشاں، آ بنداتی کناں چہ برزا۔ و ما چہ ہمے استاداں جست کتا، آ گوشاں بلوچی کہ استیں، بلوچی و ہندی موسیقی ء تفاوت یا فرق ہمیش ایں کہ ہندی کہ استیں جالا گریتی، ما بلوچی کہ استیں یہ برزا گریں، برزا گریں، نو جالا کائیں۔ آئے برزے گرگ زن نقص ایں، اگر نقص ایں گڑا مئے فالوان کہ استیں یک پشت دا پشت کہ استیں فدا کاں، ہمے رنگ فدا کاں۔ اینا چہ لاتے زہیروکا تو بلوچ گوشنتے برزے سرا چگا تھا۔ جی۔ برز سرا اسکیل یعنی پر نازینہ تے نازینہ کائیں جالا مطلب ہے۔ بلے۔ پتہ گانے تے جالا چہ سٹارٹ بیتے۔ یعنی ایون دو انڈین گانے چہ استا تو سٹارٹ برزا چہ کنے۔ تو چارے منی گانے ما چی کجام سرا چہ سٹارٹ کنا ما۔ انچی گانے تو شما جالا چہ سٹارٹ کنا ما۔ جیسے ما دفی گانے سے بھگوان جالا، بھگوان انگا جال کے، یعنی گانے سے برز، فلک پہ جتنے ستارے ہیں وہ بھی شرمائے۔ یعنی گانا گانا چگستے۔ یعنی ای چی میوزک ڈائریکٹر کمال ہے۔ محنت رو میوزک ڈائریکٹر ورگا جیسا کہ ہما گرا دگے۔ جی۔ ورن تے دگے نہ معنی بیتے۔ محمد رفیع صاحب، شما چونکہ بلوچی لوگا پیدا بوتگے، پدا شما یک انچیں ملکی ء نشتگے کہ اودا آئی راجی زبان عربی گوشگ بی۔ جی سر۔ پدا شما چونکہ اسکول یا کالج یونیورسٹی لائف ء روے، اودا انگریزی ہوں ظاہر وانگ بی۔ جی سر۔ عربی ہوں وانے شما بگندے اردو وانے۔ شما وت چچو زبان ء گائکی کنے، گانا گوشے، سوت گوشے؟ ما وہ تو مین منی بلوچی ہیں، او ما اردو جنا۔ او لاتے لاتے انچی شوز میں گڑا ڈیمانڈ کرنتے۔ بلے۔ ما گجراتی بھی جتا بیتا ما، ملباری جتا بیتا ما، اور ایک جگہ فارسی جتا بیتا ما، واہ۔ عربی بھی جتا بیتا، لاتی جگہ منا گشتگش نا، عربی بھی جتا، چا پبلک کی ڈیمانڈ ہے نا۔ بلے۔ تو چی تو ایز اے سنگر، تو گانا والے گشندہ ہی ہے، تو تا تیار بکا۔ بھائی مردم ڈیمانڈ کا، بھائی مولٹا یہ چیز دا۔ انت تو نزانے آئیے، پر مردم پٹا، مردم تلاشی کنا، بھائی کجا کمزوری ہے۔ جوان۔ تے کمزوری تو ترا تیار بکا۔ وہی طرح چا پریپیئر بکا، بھائی، اوکے بھائی، تو عربی چلو، میں تیو صحیح مرچی عربی گانا سنائے نا۔ بڑے بڑے چیگا فنکار، بھائی مرچی میں تو کسا نہ گوشتا، تو ہوتی طرفا جو ہے۔ بھائی مرچی پبلک چوائس ہے، کسی گوشگے یہ عربی گانا بجا۔ صحیح۔ تو آرٹسٹ ترا معلوم، پبلک کا کچھ تو انٹریکٹ کرنے مطلب یعنی۔ یہ چیز ہے۔ توار چونکہ ما گوشداریں گوشے کہ محمد رفیع کے است میں دیما نشتا، گوشگا ہیں، یک محمد رفیع میں گوشداریں۔ بس، شما وتی شری ہیں۔ تو کہ ماشاءاللہ ہمیں تو شیرکنی ہستے۔ بس، ہمیشہ سلام۔ اچھا، شما جندا محمد رفیع دیستا؟ جی۔ محمد رفیع دبئی باز رند آتکا بوتا۔ آتکا بوتا رفیع۔ و شما دیستا؟ رفیع چا لاسٹ وقت شی ٹور رفیع بیتگا ما 80 درمیانا۔ نہ، سوری، 80 ساریا۔ 70 اینڈ در زمان رفیع 80 وفات بیتا۔ ایٹو ما ینگ تا اسکول تا ما۔ بلے۔ رفیع لوگا شتگا ما۔ ہندوستان؟ ہندوستان۔ منے اے رفیع بچکاں فوٹو کشتا، رفیع نمازاں فوٹو کشتا۔ مرگا چہ بعد رفیع صاحب ہے؟ ہاں، باسی عمران دہی تقریباً تو وہ 2010، 2012 گپے۔ ہمیں وڑے عقیدت محمد رحیم بلوچ بھی ہستیں کراچی ہے۔ جی، اور محمد رحیم بلوچ جی سر، آئیے ابھی ملاقات کرتے بھی تھا رفیع صاحب ہے۔ تو میں زمانہ مال قبرستان سے رفیع صاحب ہے۔ اور جی قبر منے آئی تصویر میں کشتا بھی تھا۔ منا وشی سین یاد کہ گورا مچی رفیع بچکا گو ما کسی کانٹیکٹ منا ملت، گورا بچکا گو ما شاید رفیع گو ما کانٹیکٹ ذریعہ بیتا۔ گورا مو پیدا کا۔ بشاریں بیا تو گورا۔ ما رستا ہمودا لوگ دپا، ہمودا رفیع بنگلہ بنائے، بنگلے پنچ مالے خالشی شتا ہمودا ما۔ رفیع مینشن۔ ما دروازہ چوکیدار درتنا، گوشی کئے لوٹے؟ مگو برو شاہد بھائی کو بولا، محمد رفیع آیا۔ گوشی مرد بے رتگی کئے محمد رفیع؟ اے نام گوشی محمد رفیع، گوشی، پدا رفیع صاحب نشار انچو باز شر جنکے، ماشاءاللہ۔ ات گوں نشی مگوشی مکا تستے کندگا، اشی محمد رفیع واپس آیا نہیں۔ من ہمیں چیز، دومی چیز چی ہے، رفیع پیدائش بیتا 24 دسمبر۔ ہاں۔ منی 26 دسمبر۔ دو روچ فرق، کوئنسیڈنس ہوتا نا۔ ہاں۔ رفیع وفات بیتا 31 جولائی 1980 ءَ۔ منی سہاگرات بیتا 31 جولائی 1990 ءَ۔ اچھا۔ تو باز چیز سملرٹی منی ملی تو۔ صحیح، صحیح۔ من ویسے منی سنگت بیتا بالی برمٹ جو انڈین سنگر ہے۔ من گوشتے، تعریف اللہ وشے، من شی محمد رفیع تو بنے دیتا کمو ریاض زیادہ بکا۔ شی لاتی تی ٹون استا، اشی، یعنی استا رفیع صاحب سملر استا۔ شی محمد رفیع شی باز کاپی کا، ہاں۔ کہ تو چیز استا، اشی بس تمہارا تو ریاض بکا۔ گڈا ما چا تو فرمائش کنی رفیع صاحب کسا ہے، چیزی تمہارا کرا۔ یہ کریں۔ اے رفیع صاحب شمارا سنائے ناما۔ تو رفیع صاحب گانا باز استا۔ ہرچی۔ بہار و پھول برسا۔ ابھی بھی شرح۔ بہار و پھول برساؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے، ہواؤں راگ نے۔ دیکھو، گیشی چیزیں، گیشی سی اتر گیا۔ ہواؤں راگ نے گاؤ، میرا محبوب آیا ہے، میرا محبوب آیا ہے۔ ارے گوٹ ببخش، گوٹ کو من دے منی۔ صحیح، صحیح۔ کراچی سردی، شمے ملک سردی من جتا بیتا ہو نا۔ اچھا، واجہ شما ہندوستان شتگے۔ جی سر۔ اودا گوشندہ ببا ہندوستان ہے یا فلمی دنیا ہے مردم ببا، کے گوں شما چو گند و نند کتا؟ منی مشا خوش قسمتی ہے، میں جو سنگت بالے برمر سمجھے بالی ووڈ سے تعلق داری تھے، اسے بازی جگہ میں پڑتی، میں آشا بھوسلے کو ملاقات ہوتا بھی تھا۔ منا وشیں چیز چی لگت، یقین ٹیبل سرا انگا تصویر است منی کرا۔ منا آشا بھوسلے ہیں، بھوپندر سنگھ، طلعت عزیز، و دے کسی بیتا یار۔ مو منی سنگت بالی برمر دے کسی بیتا۔ یکیں ٹیبل سے نشتے، ما قسم بنشتا چارنگ ایشاں گوشا، منی کجا خواہش ما ایشانی کشا بننتا۔ لیکن ایک دم ہمبل مردم، ریسپیکٹڈ مردم، باش۔ ہاں۔ ما ایشاں بگندے دیگه مردم چہ، چہ فنکار خالی فن نہیں تو گانا جنے۔ ہاں، ہاں۔ تیلے پر ڈسپلین بھی، تیلے پر اخلاق بھی، بھی۔ صحیح۔ سنگیت، سنگت چے کرے تو نا؟ صحیح۔ یہ آ چیز نیست ما بلا۔ کئی سنگر سم آؤٹ بھی تھے، انڈیا کے سنگر تھا، انور نامی تھی، ایل پر غرور پیدا بھی تھا۔ ہاں۔ غرور پہ سر برز بھی ختم۔ کبھی اسے غرور پہ لوگ عاجز بکا ہوتا رہا۔ ہر چیز سے ویسے میں مذہب بھی مارا اسی کہ انسانیت، راست۔ اخلاق، شری، ایتی دیما کہ۔ لائیو شو صدر رفیع بلوچ، تو لائیو شو کجام کجام علاقہ، کجام کجام ملکا کستے ہیں؟ ما نوں وتی آسر نیمگا روگا ہیں۔ جی سر۔ اصغر لال کے ایک دو منی اللہ جو سستا۔ تو میں چاروکاں گوشداروکاں وتی لائیو شو۔ لائیو شو منا یاد ہے۔ اور چونی ایکسپیرینس ہے آؤ۔ Live show? من سب سے مزیدار ایکسپیرینس من راجستھان توکا، ادے پور۔ اچھا۔ اے ٹائم سارے گاما ہے جو سنگرز ہیں ٹور کنگے، انڈیا ٹور کنگے نا، وتی مارکیٹنگ ہے واسطہ۔ گڑا آئیں جو منیجر تھا، گوشی اسما وتی پتا انٹروڈیوس بکن۔ اشی دیستا مچو پشتا نشتا، بیک گراؤنڈ گانا جتا، ایک ہوتا سازدان منی سنگتی بیتا، سرپتی بیتا۔ گڑا اشاں گو، تو اسٹیج بیا، وتی پتا انٹروڈیوس بکن کہ منی فادر ہے، آ بھی سنگر ہے۔ گڑا اصل میں انٹروڈیوس کو، گڑا مشے گانے 3000 پبلک نشتے تھا۔ واہ جی۔ و تو زانے ساز میوزک جنے پیور تھرو لائیو بینڈ ہے۔ اصل لائیو میوزک تو خاص پتہ انڈیا۔ اشکو تو ادا ہاں۔ گوشت نہ کرے نا، آپ تو پروفیشنل ہے ماشاءاللہ۔ صحیح۔ تو ای سن جت میں یک گانے جا، پبلک کا پتہ ڈیمانڈ کو۔ من صرف تو گانے بجا، تو مطلب تے انٹروڈکشن کے مطلب فلانے پتے، اصل میں پتے۔ 3 گھنٹہ تقریباً ما جا، منا سک انجوائے سمجھے، منا ساز مل گئے تھا۔ جب سنگر چی محتاج ہے ساز ہے، یہ وشی زیمو لگے تو شو، واہ یار، تیرا سکون ملی۔ ہاں نا؟ اچھا۔ یہ لگے تو منا سک مزہ تو بار کنے قسمیں۔ پیک اسٹیج مردم اتکا ملاتے منا ملتا وشی، تئی چو تو تئی شو بکا، تئی بکا، ما انجوائے تو مزہ، مارا وشیت باز۔ من ای شو باز، ویسے ما باز شو کتا بیتا، دبئی شو کتا، اور تئی مسقط باز شو کتا بیتا ما۔ اور جوان، جوان۔ لال تو شمے انگتا وجہ کہ شمارا ای گوشت کنے کہ شمے انگتا مارکیٹ ءَ چچو نوار اتکا؟ ما تقریباً پہلا بیتا منی نوار 1987 ءَ، 87 ءَ بیتا۔ 87۔ استاد ظہور خان زیبی ءَ کتا بیتا۔ او ہما زمانگ ءَ۔ اور نام شمارا یاد بھی نہ؟ نام من یاد نہیں یار۔ آ زمانہ چی بیتا فیشن، اردو گانے نقل بیتگا باز۔ ہاں۔ ہاں، اردو گانے گوشت طرز اردو بیتا، گڑا شاعری وت بناتگا۔ زیادہ گانا چو بیتگا۔ اور پدا آئی بعد سید نظر منی دو ریکارڈ کتا بیتا، استاد جمیل کتا بیتا۔ پاکستان زمان تو بگو۔ ہمیں کراچی۔ اے کراچی تو پنچ شش آخری استاد شوکت کتا بیتا، گڑا من بیتا، سمینہ کنول ڈیوٹ گانا بیتا، دو گانا میں باقی منی گانا خالی بیتا، سولو گانا بیتا۔ و باقی مسکت چو زن من مرچا زان فیشن پیزا کیسٹ زمانہ بیتا نا۔ جی ہاں۔ 10 10 گانا تو سی ڈی بیچات۔ انی آ زمانہ نہیں۔ صحیح۔ انی یک یک گانے مردم ریلیز کنتے۔ ہر جاگہ یک یک گانے تو ریلیز کو یوٹیوب تو دور دا مطلب یعنی۔ ما گندے کہ باز گشندہ کہ ہستیں آنی معاشی جیڑہاں کہ ہستیں ایز اے پروگرام گرودار کنا یا یک وقتی بوتا نوارانی کیسٹانی دور بوتا یا کہ ہستیں انکم چیزیں زر رستہ بوتا انتی مالی مسئلہ گیشینتگا۔ شما انوگی دورا ما گندے کہ نہ شی پروگرام ہستا نہ کیسٹی دورے۔ شما وتی چطور مالی مسئلہ گیشینے؟ بچہ منی تو ما ویسے بینکر ہی ہاں۔ اور بینکر تو منی سینئر پوسٹ ہے۔ اس کو تو نا ما سٹارٹنگ چہ شروعات مطلب کوالیفکیشن ختم کو، من تو برانچ منیجر، ویریس برانچ، الگ جگہ تو برانچ منیجر بیتگا، پر ہیڈ آفیس کارپوریٹ بیتگا، پتہ نہیں تقریباً 15 سال ما ہیڈ چین آڈٹ ہے۔ اور منی الحمدللہ ماشاءاللہ بس شر ہیں۔ اور ہنی جو میں کرے جو گشندہ مسکت جو ہستا، یہ زیادہ اچھی بزگا، ہمیں سیران پشتا کمائنے گے مطلب۔ اور سیران پشتا ہمیں شانی آمدنی ذریعہ ہمیں آئی تو میں، آ وہ تو سیلیبریٹی ہے۔ آ تو ایک شو ہے، بلے بلے اماؤنٹ دے دیتے۔ آ بڑے ملک ہیں، بڑے آ ملک ہیں، الگ الگ یوکرین بھی تھا۔ تئی زاگ۔ منی زاگ، جی ہاں۔ آ تو وہ فل فلیج سیلیبریٹی۔ واہ، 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 واہ۔ اسمیں ایک جائے ساری ایک بے کار ہے تھا، پتہ نہیں پیسے اسمیں بھی ڈیمانڈ مسکت لوگ باز سے۔ اسمیں دبئی بھی تھا، اوپننگ بھی چیزیں بھی انوگریشن بھی اور اسمیں توار کرنا تھے۔ آرٹسٹ بھی تھا وہ۔ اور اسمیں بھی سے ہم سے کمائی کے دیم نہیں زاگ استے بچکے پاسے نام نہیں، بلے آئی آواز ہمیں شما گوش دار تھا۔ واہ۔ آئی ماشاءاللہ زبردست آواز ہے۔ نہیں، بلے دزبندی ایشیں کہ شنا بلوچی نیمگا زن۔ نہ، نہ، نہیں، باسم میں کہ گانے ریکارڈنگ ہوتا، نہیں، میں ریلیز ہوتا بلوچی تو کا۔ نہ، منی کوشش ہے۔ اسما میں محنت کو مو بجا، ہائیسم بھی جو اسٹیج شو لاتی بلوچی جتگا، بس وش نہیں ہوتا۔ لیکن حالا آمنہ توتی گانے جتا ہے بلوچی تو کا، بس وش ہاں۔ واہ، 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 واہ۔ اصل یوٹیوب تو کا ہو۔ اچھا، اچھا۔ وش جتی ہو۔ صحیح، صحیح۔ بس میں بھی انشاءاللہ مخالف میں ماہی تو گانا ہی بلوچی کہتے ہیں مطلب۔ اچھا، اسما بخیر یا کہ ہیتم بی بی، ما ہمیچو کہ ساری ہمیں گپ کو کہ ما انکان توصیف بکن کم میچونا نا۔ آنا کہ ہستی ہوتا انوگے ہے دورا، ہوتا یک مزنی مقامی مزنی جاہی ہوتا سر کتا۔ آئے ایشاں یک انچے ادارے یا چا علم جنت موسیقی بزاں در برتا یا نہ، چا شما ہرچی در برتا و ہمشیا دیما کہ ہستے نوک کنگا، پیش کنگا۔ بچا میں جند بیتا زمانہ میں بزگی کاٹتا۔ تو پٹ چارتا انگو آنگو کجا استاد ملی مارا۔ توری کمو سرپدی زاں، کمو زاں استادی وہ نہیں۔ نشتے کمو مارا نہیں۔ سارے ما پائے ایک چو لفظ سکیں تھی مارا۔ شبود ہنی سوشل میڈیا گوشا۔ سوشل میڈیا تو ہر چیز بلوٹ تر رسیتے۔ جی۔ ما گوشا سوشل میڈیا چی ہنی زمانے جیسے تھی موبائل ہے نا۔ ای وہ اللہ دین چراغ سمجھ کو تھا نا۔ ہم چارتا چوش بکا جن در کے چی تو لوٹے۔ صحیح۔ صحیح نا، جن در کے دیو تو داتا۔ انی تو ہر چیزی بلک تھی سکے تھے۔ صحیح۔ ما راگانی بارے جس میں در گوشی تھے۔ سرانی بارے، میوزک، ہر چیزی بابت تو جس بکا تر رسیتے۔ صحیح۔ انی مردم زیادہ ہم سسٹم ذریعے نشتا، ٹیلیفون ذریعے۔ اور تو ویسے میں کرا میوزک کوئی کلب نہیں تھی۔ ادا جسے مردم چا بے واقعی دیما میں استاد میں دیما نشتا۔ اور میں نے دیا کہ ہم چیزیں بسکے۔ آو تو ویسے یہ چیز نہیں تھی میں کرا۔ جان، جان۔ واجہ ما شمے لک منت کہ شما مارا وعدہ گند و نندیا۔ ہمیچو منت بگریں۔ نہ، نہ، میں واسطہ بھی یعنی باز باز منتوار واجہ رفیع صاحب، شرف مند چارو گوشداروکا، اے میں واسطہ یک باز شرف ہے گپے کہ یک مردمے مطلب انچیں ملک یا نشتہ اودے بلوچانی مزنیں کساسے اودے مردم بلوچی ء دوست دارا، وتی زبان ء ابید بلوچی ء ہم دوست دارا۔ اودا یک مزنیں ملکے مسقط وڑیں جاگے او اے واجہ ء گوں وتی زہگاں جہد کنگا کہ بلوچی ء دیما آرگ ء ہاترا۔ او مئے واہگیں، مئے دعا انت ہم واجہ محمد رفیع صاحب کہ تئی چکاں اسمئیں، اسمئیں آدگہ کستریں گونڈوے۔ او مئے واہگ نوں تئی انٹرویو ء چہ پد ضرور مئے چاروک گوشداروک ترا کمنٹ کناں، ترا کال کناں، گوشن کہ کدی کستیں اسمئے توارا ما بلوچی سوت اش کنیں، باسم ء توارا یا اسم ء توارا کستیں اش کنیں۔ یک رندے پدا شما منت گریں۔ سلامتی۔ سلامتی۔ منی بھی وشیں چین شما منی مرچی انٹرویو زرت ما۔ دومی ما لوٹیں اے چیز ہر وقت بھی بیان کنتے۔ جی، جی۔ چوشی مردم ہور بھی اور چیز دیما ودان کا۔ بالکل، بالکل۔ مطلب مرچی شما کو منا عزت بخشت، منا انٹرویو شما من زرت ما وشی چیز شما، شما ٹیم کنگے تو چیزا۔ یعنی من یک مردمی بس تنہا مبی۔ نہ، شما تنہا نہ، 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 مثال تر دے گا، نہیں، بس ایک گوشندے ہوتی گانا جش ختم بیت، بھائی نام آئی جس نگے۔ توری نوکیں آرٹسٹ بھی، نوکیں سنگرے بھی، نوکیں گوشندے بھی، آئی بھی دل بڈی بھی دیتا۔ صحیح۔ انچو ما دیما روان کریں۔ جوان، جوان، بالکل، ہاں نا۔ بالکل، بالکل۔ باقی انشاءاللہ ما، سلامت، ما شما انشاءاللہ ملیں دوبارہ، سلامت، انشاءاللہ۔ سلامت۔ خوشی انشاءاللہ۔ مہربانی۔